تر سوچ دا قرآن کریم تعلیم وی، تر سوچ دا قرآن کریم درس و تدریس وی، تر سوچ دا اللہ دا کلام پا ہر کور کے پا ہر جماعت کے و پا ہر مدرسہ کے دا خیستہ چغی و سوری وی، نرب دا اسمان دا چت پتور باندے برقرار ساتی، او زمانگا رب دا ازمک امانگ لدق شانت غڑولی او خیستہ و مزیدار ساتی، او منگ لبا دا قسم قسم غلی را کئی، او دا اسمان با دا خیستہ و مزیداری اوبرا وری و دا انوار با پکی دق شانتی زلیگی. لیکن رونو چې کله دا سسٹم ختم شو، دا نظام ختم شو، دا قرآن درس و تدریس ختم شو، دا اللہ نوم ختم شو، نو بے رونو یادو ساتی چی اللہ با یو سکن لم دا اسمان پرینی دی گوارے، یادو ساتی یو سکن لے نپری دی، دا ازمک نپری دی یو سکن لے، دا خو کا آباد دا نو دا چا دا مخ آباد دا، دا خو دا کافر تا کجر تا دا اوبا ملاوی گی دا چا دا مخ ملاوی گی، که دا کافر نن ایجادات کے و مزی کے دا خو دا چا دا مخ، اغزمان پختانوی و اسپی اکورش دا چا دا مخ. نو دا دی مدرسو والو رونو دا دی علماء و دا دی حافظانو، واللہ چی پا منگا دیر غٹ احسان دے، دیر لوی احسان دے را باندے چی زمانگا دا بچونا ملغلر جوڑی دا، وگو رسونا خیستخ کاری مزیدار تبوے، لکا سنگا چی قرآن کریم کی آگا دا غلمانو ببارکی و دا غشان دے دا آگا شہزادگانو ببارکی رازی وی سمی ملغلر دی، بس علماء خدا سے وکلو چی ستاسو بچو تے سونا خیستہ پٹکی پسر کرتا، وگو رے سونا خیستہ لباس او دا سی پڑکی گی ستاسو بچی دی، دا دا قرآن برکت تے زمارونو او دا دین برکت تے چی ستاسو بزنونو کی دا مین دا دویا چوالی دا الحمدللہ چی زمانگ دا دی علاقو خاص طور زبادویم چی دا پاکستان دا دی خلقو پا دی زنونو کی دا علماء قدر شترے، زکے پکور کے علیمان پیدا کی او زکے پکور کے حافظان پیدا کی، کدی دی دا قدر لک ختم شو یا لگا بی ادبی رالا، نورونو یادو ساتی چی پا کمو علاقو کی کمو ملکونو کی کاغا اسلامی ملکونو ولی ندی او پا کم زیکم دا علیمانو قدر ندے کڑے، دا دی طبقیت سپک کتلی دی، نورون بے چی کم نقصان اگی تا رسیدلی دا اگا پا دی رسیدلی چی دا اگی دا نسل نے حافظان ختم کرو علیمانی تی ختم کرو، سو قرآن نپی جنی گورا ملک با اسلامی سوک ناظرہ باندی قرآن نشیوے لے. الحمدللہ ننستاسو پدی علاقہ کی پدی مدرسہ کی دری حافظان تیار دی، وہ حقا طلبہ تیار شو چاہی پا ترجمہ باندی ہوئے، اتا حقا طالبات یا طالبان تیار شو چاہی پا ناظرہ باندی ہوئے، طول الحمدللہ ہوا ہے.